ڪهڙو لوسي هو اهو؟ ڪهڙو آهي اهو؟ ٻيو خير آ ٺيڪ ٺاڪ فرسٽ ڪلاس ها خوش ٻيو خير ٺيڪ ٺاڪ فرسٽ ڪلاس. هلو. هي اٿي تڪ جنهن تي تون اٿين ٿي اهو تڪ اٿي. وڏو اڪيلو خان. ماڻهن کي خوش ڪندا اهي. هي وڏيري آئي آ روڊ تان اها ٺهرائي ڏيندي. ها سمجهي وئي نه. هلي وڃو. مٽي ۾ پيو اٿو يار. نه ٺهرائين اهو پهريون سڀ کان پهريون اهو ڪم. وعليڪم السلام جسڪاڻي صاحب خوش ٻيو خير. ميڊم ڇا حال آ؟ هي توهان به اتان ڏٺو منهنجو روڊ جي حالت ڌڌڙ ڪيون ٿا اچو مونکي ڪمري ۾ ڌوڙ آئي آ. ڳالهه اها آهي مان پنهنجي زال کي اها وزٽ ڪرايان پيو ته اهي روڊ ٺاراهڻا آهن هاڻي. قرآن. ٺاراهيندي نه؟ ڏسو وزٽ تي ته نڪتا آهيو نه ها. باقي سڄا اسان پڪا نه ڪرائي منهنجو مطلب آ پڪا ڪرائي ڏيندا. ها ها اها ڳالهه آ اڳي تان جو ڪم مان نه ڪيم هاڻي منهنجي زال ڪم نه ڪندي. ڪيو ئي نه يار تون. مان چون غلطيون آهن مان سڌارڻ لاء مان پنهنجي زال کي هاڻي اٿايو آهي پنهنجي تڪ تي اها ڪم ڪندي. ڏسو جيڪي هن ڪم نه ڪيا آهن اهي مان توهان سان واعدو ٿي ڪيان اهي سڄا ڪمپليٽ ڪم مان توهان کي ڪري ڏيندس. ڪري ڏيندي. واعدو ٿا ڪيو نه؟ ها بلڪل. چانهه پاڻي جي صلاح نه آهي. بس قبول آ. نه ڌوڙ ڀوتار جي گهر واري. زنده آباد. ڀوتار جي گهر واري. زنده آباد. ڌوڙ وجهندم توهان کي منهنجو مطلب آ ڌوڙ هتون ختم ڪندم. ها اها ڌوڙ ختم ڪري ڏيو اسان کي. ها اهو اهو ئي سائين. گهڻو پريشان نه ها ٿيو. اهي اوطاق تي ڪم سسٽم اوڪي آ. اوڪي اوڪي سائين چانهه بوتل چپس جيڪو وڻي. اسان غريبن کي صفا ختم ڪري ڇڏينداسين. غريبي اڳي ختم غريبي ختم ڪنداسين. هن جو مقصد آ غريبي ختم ڪنداسين. ڳالهائڻ سکايو. ها سکايو. هل منهنجي لاء ويهه ويهه سڀ ماڻهو توکي هتي گهرائي ٿو ڏيان ويهه ها يار بس اها سهولت هجي توهان وٽ. ڀوتار ويهه. ويهه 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 ويهه. واه سائين واه هي ٿي معنيٰ تنهنجو تڪ جتي تون پنهنجي تڪ جا ماڻهن جا مسئلا حل ڪندين اتي مان اڳ ۾ مسئلن ۾ ٿورو گهڻو هيڏي هوڏي ٿي ويو آهيان هاڻي سڀ سنڀالڻو آهي توکي. انشاء الله توهان ٽينشن نه کڻو ها. بخوبي سٺي. السلام عليڪم ڀوتار. وعليڪم السلام. ڀوتار يار جو وڏو به آيو آهي. السلام بادشاهه. ڀوتار ملڻ جي لائق ته ناهي پوء به ملائين ٿو فيملي سان گڏ آيو. وڏي مهرباني اهو به توهان عزت ڏني اها به ڪافي آهي. ويهه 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 ويهه. يار مين مسئلو اهو هيو. جي. هاڻي ته نگران هلي ٿي. هائو. جيڪي هاڻي جنوري ۽ فيبروري ۾ اليڪشن جيڪو ووٽ شروع ٿيندا 2024 جا. جي جي. هن توهان جي تڪ تي بلڪل مان ڪم نه ڪرايا آهن. مان شرمنده آهيان. مون کي مٿو ٽينڊ نه مليا. نه تون وڏڙا پهرين ڳالهه ٻڌاء جو جيڪو انهي سڙڪ سان تون آيو هين ها. توکي مٽي ڌوڙ لڳي يا نه؟ مٽي ته اسان کي به لڳي، توهان کي به ته گهرجي نه توهان شنڪار ذري ڪيو. شمڪار ڪرڻ کپي نه توهان کي. توهان کي اسان به هيڏا آهي پاڪ نه. وٺون. افعال ته اڳي توهان کي بجلي به آهي نه آهي پکا بند آهن نه ڪجهه هلي ئي نٿو اسان وٽ نه روڊ نه ناليون ڪجهه ڏنو ئي ناهي توهان. توهان اها ڳالهه پهريان پنهنجي ڳالهه ٻڌو. شمڪار اسان ته توهان کي نه ڪري ڏينداسين نه. سائين نلڪا ته هڻائي ڏيندو نه. ڀوتارا روڊ جي ڳالهه ٿي هلي يا شمڪار جي ڳالهه ٿي هلي. جڏهن پاڻي واري موڪلو نه ڀائي موڪلو نه گاڏيون موڪلو شمڪار نلڪا به ناهن لڳل. جڏهن روڊ جي ڳالهه هلي ٿي توهان روڊ به ته ائين ئي وڃائي ڇڏيا نه سائين تڏهن نٿو هڻائي ڏيان مان ٻيو ڪجهه به ناهي. نه نه هاڻي منهنجي ڳالهه ٻڌو. اوڪي ووٽ ملندو وڏڙا ٻڌائي ڇڏائين واپس هليو وڃ تون بس. مان پنهنجي زال کي اٿايو آهي جي ان جي عزت ڪيو ته توهان جي مهرباني ٿيندي. مان نئون ڊرامو ٿو شروع ڪيان وري زال کي اٿائيندو تون وري. ادا ميڊم جي ڳالهه ٻڌ ان جي عزت ڪر. ڳالهه ته ٽينشن ڇو ٿا کڻو مان آهيان نه توهان سان. مان توهان کي روڊ به ٺاهرائي ڏيندم، مان توهان کي نلڪا به هڻائي ڏيندم، مان توهان کي لائيٽ لاء وڏو ٽرانسفارم به هڻائي ڏيندم 200 وارو ۽ مان توهان کي نوڪريون به وٺرائي ڏيندم. توهان تي مان جيڪي جيڪي ڳالهيون ڪيان ٿي. توهان واري مڙس يقين اسان کي ناهي. ڏسو ڪوشش ته هنن به ڪئي. هني به نه ڪيو آهي ڪم اسان جو. اسان پريشان آهيون اسان جي ڳوٺ ۾ هي حال لڳا پيا آهن اسڪول به ناهي. اسان جا ٻچا در بدر ٿي ويا. بنگلي تي آيو تنگ ماني برياني کارائي. ماني ته جام ملي برياني ملي هر شي ملي. بس تي مين ماڻهو جو پيٽ آ. سائيز ڏسو کائي کائي ماشاءالله. ماڻهو جو مين آ پيٽ. جيڪڏهن بک تي آ ته اهو ڀرجي ٿو ته معنيٰ ڳالهه ختم آ نه. نه بلڪل اسان توهان سان ويٺا آهيون توهان به پنهنجو پاڻ ۾ اويرنيس آڻيو ٿورو بهتر ٿيو. توهان لائق لڳو ٿا اسان کي ڀائي توهان وٽ مڙس ۾ حال ناهي 5 سال انهي اسان کي کاڌو آ. ميڊم سڄا فنڊ کائي تباهه گدلا ته توهان به الاهي آهيو. ها سچ آ. هاڻي رليون ڏسو ڌوتلا نه آهن هتي شنڪار ناهي ٿيل سڄا مطلب ته توهان پنهنجي ووٽ وٺڻ آيا آهيو توهان بيسي ڪرڻ آيا اسان ڳوٺ وارن جي. ها بدري آ ائين نه وٺ بهاني هي هي ڪهڙي ڳوٺ جا يار تون هيڏي. ها ڪڻي آ پالش. اڇا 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 اسان جي اتان کان اسان جي بيستي. هي ووٽ وٺن ٿا ڀئي اسان کان هي. انهي جو مطلب هي ناهي. اڇا هاڻي توهان کي ڪهڙي نوڪري کپي اهو ٻڌايو. اسان کي سرڪاري کپي پٽي واري کپي ڪهڙي به کپي. هجي سرڪاري. مان توهان کي نوڪري به وٺي ڏيندم، ڇوڪري به وٺي ڏيندم. ٺيڪ آ؟ ميڊم جي ڳالهه وڻي. اهو ٽينشن نه کڻو. ميڊم، توهان اسان کي ڇڙا لڳا پيا آهيون. اسان توهان سان گڏ آهيون. تو تي اعتبار آهي انهي ڪري ته رليون نه آهن ڌوتل، ڪي مائي ئي نه آهي، ڪاڏي وڃون. بس ووٽ ڪنهن جا اٿس؟ ووٽ ميڊم جا آهن. ميڊم جو. ها فل سپورٽ هو. انتخابي فل سپورٽ اسان نشان جي. ڪيلو. ڪيلو آ. انتخابي نشان اڇا. ڪيلو. هلو نشان. معنيٰ انتخابي نشان ليلو. ڪيلو. گهٽ ٻڌو آ. ڪيلو آ. ڪيلو. اڇا. ها. سائين انتبا ڪيلي وارا پارٽي زنده باد. ڪيلي وارا پارٽي زنده باد. زنده باد. کائڻ پيئڻ جو سسٽم به ته هجي نه وڏيري آئي آ منهنجي. ها. ها مان فون ڪيو آ پر اصل ۾ ادا دير ڪندو. ڄڻ نه وسارجو انتخابي نشان ليلو ڪيلو، ڪيلو. جي بلڪل. ٻاهرين ملڪ ۾ منهنجي رن منهنجي وائيف ٻاهرين ملڪ ۾ رهندي آ. ها. سائين توهان جي اڳي الائي ٿي آ وائيف. هڪڙي ٻي هوندي جيڪا توهان کي ڪٽيندي هئي. هتي ڏسڻ ضروري آهي. ڪهڙي هئي ٿوري ٻڌايو. نه نه اهڙي فروٽ اچي ويو. فروٽ اچي ويو. واهه سائين واهه واهه. او هو هو هو. اسان جو نشان اچي ويو. ڪيلو کائو ميڊم توهان ڪيلو کائو هي توهان اسان پاڻ گهرايو آرڊر تي توهان جو انتخابي نشان. واهه سائين هاڻي ڏسو ڪيلو هيئن کائبو اٿو. ڏسو ڪيلو. هيئن هي ڏسو ڪيئن طريقي سان هي فلاور ٺاهي ڪري نه. واهه سائين واهه. ڪيلو کائو. زنده باد. زنده باد. زنده باد.